ٻڌايانس ٿو ته ان ماڻهن لاء 2000. ميڪ it, make it, make it, make it. Hussain, Hussain. چو جناب آگي ٻڌاء ماڻهن کي لاڙڪاڻو 12 فيبروري. ها ها. دوستو عزيزو چئو سبحان الله هٿ کڻي چئو سبحان الله اوهان سڀني کي حضرت قبله شير حسيني صاحبزاده سائين نصرالله شاهه بادشاهه جي جن جي طرفان دعوت آ چئو نه سبحان الله 12 فروري 12 فروري بروز ڇنڇر عظمت رسول و بتول عظمت رسول و بتول شان آل رسول اصحاب رسول عظيم الشان پروگرام ڪاٿي لاڙڪانا جناح باغ ۾ چئو سبحان الله اوهان سڀني کي دعوت آ سڀئي اچجو ۽ دوستن کي وٺي اچجو جماعت کي وٺي اچجو هتي ويهي ڪري رسول الله جي اهل بيت ۽ اصحاب صحابه اڪرام جو انشاء الله شان ٻڌبو ۽ مالڪن جي بچن جي زيارت به ڪبي انشاء الله سبحان الله چئو سڀئي ايندو ايندو هٿ کڻي چئو سبحان الله. درود شريف. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم. صدق الله العظيم وصدق رسوله النبي الڪريم. مولاي. صل وسلم دائما ابدا علي حبيبك خير الخلق كلهم. محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم. هو الحبيب الذي ترجى شفاعته لڪل هول من الاهوال مقتحم. سڀ تعريفون الله تعالي جي لاء آهي جيڪو خالق و مالڪ آهي. الله ئي معبود آهي. الله ئي مقصود آهي. الله وحده لا شريڪ آهي. الله تعالي جي قدرت بي مثل بي مثال آهي. بيشمار درود و سلام صلوة و سلام آقا عليه الصلوة و السلام جي ذات مقدسه جي مٿان. الله تعالي ساري ڪائنات کي پيدا فرمائي الله تعالي تمام انسانن جي رهنمائي جي لاء نبي رسول مبعوث فرمايا. ڇا عرض ڪيم الله تعالي تمام انسانن جي رهنمائي جي لاء نبي رسول مبعوث فرمايا تاڪه نبين رسولن جي تابعداري، پيروي، اختيار ڪري صراط مستقيم تي پهچن. صراط مستقيم تي اهي ئي پهچي سگهندا جن جي تربيت صراط مستقيم تي اهي ئي پهچندا جن جي تربيت جن جي رهنمائي ڪرڻ وارا الله جا مقبول ٻانها الله جا ڪامل ولي هوندا. صراط مستقيم تي اهو ئي پهچندو جنهن جي تربيت رهنمائي ڪرڻ وارو مرشد ڪامل هوندو آهي. صراط مستقيم تي پهچڻ جو ذريعو، صراط مستقيم تي پهچڻ جو ذريعو، وسيلو، انبياء، صديقين، شهداء ۽ صالحين الله تعالي جا ڪامل ولي آهن. ذرا غور ڪجو مان ڇا عرض ڪيان؟ صراط مستقيم تي پهچڻ جو ذريعو، وسيلو، انبياء، صديقين، شهداء، صالحين الله جا ڪامل اڪمل ولي آهن. جهڙي طرح الله تعالي قرآن مجيد فرقان حميد ۾ ارشاد ٿو فرمائي، اهدنا الصراط المستقيم. الله تعالي فرمائي ٿو، اهدنا الصراط المستقيم، اسان کي سڌي رستي تي هلاء، اسان کي سڌي رستي تي هلاء، صراط الذين انعمت عليهم. انهن جو رستو، انهن جو رستو جن تي تون انعام فرمايا آهن، جن تي تنهنجا انعام آهن. هن آيت ڪريمه ۾ الله تعالي دعا گهرڻ جو طريقو سيکاري رهيو آهي. ڇا عرض ڪيم ته هن آيت ڪريمه ۾ الله تعالي دعا گهرڻ جو طريقو سيکاري رهيو آهي. هر نماز، هر نمازي، هر نمازي پنج وقت نماز ۾ 48 مرتبا اها ئي دعا گهرندو آهي، اهدنا الصراط المستقيم، يا الله اسان کي سڌي رستي تي هلاء. سڌي رستي، سڌو رستو اهو ئي آهي جنهن رستي تي، ڇا عرض ڪيم، سڌو رستو اهو ئي آهي جنهن رستي تي الله جا ڪامل اڪمل ولي آهن. سڌو رستو اهو ئي آهي جنهن رستي تي سرڪار جا صحابه ڪرام آهن. سڌو رستو اهو آهي جنهن رستي تي سرڪار جا اهل بيت اطهار آهن. ان سڌي رستي تي ان سڌي رستي تي قائم رهڻ سان صراط مستقيم ان سڌي رستي تي قائم رهڻ سان الله به ملندو آهي ته الله جو رسول به ملندو آهي. اهو رستو ئي صراط مستقيم آهي. اهو رستو اهو رستو الله تعالي ايمان وارن مؤمنن کي ئي نصيب فرمايو آهي. جهڙي طرح الله تعالي قرآن مجيد فرقان حميد ۾ ارشاد ٿو فرمائي. والذين جاهدوا فينا لنهدينهم سبلنا. الله تعالي فرمائي ٿو، جيڪو اسان جي سڌي رستي تي هلڻ. جيڪو اسان جي سڌي رستي تي هلڻ يعني صراط مستقيم تي هلڻ جي ڪوشش ڪندو آهي ته اسان ان کي سڌي رستي تي هلڻ جي توفيق عطا فرمائيندا آهيون. ۽ ان کي ۽ ان ٻانهي کي. مطلوب مقصود. تائين پهچائي ڇڏيندا آهن. يعني جيڪو مؤمن ٻانهو صراط مستقيم تي هلڻ جي دعا گهرندو آهي، الله تعالي ان مؤمن ٻانهي کي اولياء الله، پنهنجي ڪامل اڪمل مرشد جي تربيت رهنمائي سان صراط مستقيم تائين پهچائي ڇڏيندو آهي. صراط جا ٽي قسم آهن. صراط جا ٽي قسم آهن، صراط الله، صراط رسول، صراط اولياء. چارج ڪيم صراط جا ٽي قسم آهن، صراط الله، صراط رسول، صراط اولياء. صراط الله، صراط الله تائين پهچڻ کان پهريان صراط رسول تائين پهچڻ ضروري آهي. ڇا عرض ڪيم؟ صراط الله تائين پهچڻ کان پهريان صراط رسول تائين پهچڻ ضروري آهي. صراط رسول تائين تڏهن پهچي سگهندو جڏهن صراط اولياء تائين پهچندو. جڏهن صراط اولياء تائين پهچندو. ڇا عرض ڪيم؟ جڏهن صراط اولياء تائين پهچندو ته الله جا ڪامل ولي تربيت رهنمائي فرمائي. پنهنجو ڪامل اڪمل مرشد تربيت رهنمائي فرمائي شريعت سنت مطهره جو پابند بڻائي سرڪار عليه الصلوة والسلام جي سچي محبت سيکاري صراط رسول تائين پهچائي ڇڏي. جيڪو صراط رسول تائين پهچندو. جيڪو صراط رسول تائين پهچندو ان کي ئي صراط الله يعني الله جي سچي معرفت، الله جو قرب حاصل ٿيندو. اهو ڪرم ٿيندو آ ته پنهنجي ڪامل اڪمل مرشد کان ٿيندو. صراط الذين انعمت عليهم يا الله اسان کي انهن جي رستي تي هلاء جن تي تنهنجا انعام آهن يا الله اهي انعام يافته ڪهڙا آهن الله تعالي فرمائي ٿو ومن يطع الله والرسول فاولئک مع الذين انعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن اولئک رفيقا. اهي انعام يافته بندا ڪهڙا آهن؟ اهي انعام يافته ڪهڙا آهن؟ الله تعالي فرمائي ٿو، جنهن اطاعت ڪئي الله ۽ الله جي رسول جي، پوء اهي انهن سان گڏ هوندا. پوء اهي انهن سان گڏ هوندا جن تي الله جا انعام آهن، اهي نبين سان گڏ هوندا، اهي صديقن سان گڏ هوندا، اهي شهيدن سان گڏ هوندا، اهي صالحين، الله جي مقبول ٻانهن، پنهنجي ڪامل اڪمل مرشد سان گڏ هوندا. وحسن اولئک رفيقا ڪيڏا نه سهڻا رفيق آهن. يعني جيڪو صراط الله، صراط الله تائين پهچڻ چاهي ٿو، اهو صراط رسول تائين پهچي. صراط رسول تائين تڏهن پهچندو جڏهن صراط اولياء تائين پهچندو، جڏهن الله جي ڪامل اڪمل وليء وٽ پهچندو. جيڪو صراط اولياء تائين پهتو، پوء الله جا ڪامل ولي، پوء الله جا ڪامل اڪمل ولي، يعني پنهنجو ڪامل اڪمل مرشد تربيت رهنمائي فرمائي صراط مستقيم تائين پهچائي ڇڏيندو آهي. هڪ حديث بيان ڪندم. عبدالله بن مسعود کان روايت آهي. عن ابن مسعود قال من کان مستنا فليستن فمن قد مات فإن الحي لا تؤمن عليه الفتنة اولئک اصحاب محمد صلي الله عليه وسلم كانوا افضل هذه الامة ابرها قلوبا. ابرها قلوبا واحمقها علما علما وعقلها تڪلفا اختارهم الله لصحبة نبيه ولاقامة دينه فاعرفوا لهم فضلهم واتبعوهم علي اثرهم وتمسكوا بما استطعتم من اخلاقهم وسيرهم فانهم كانوا علي الهدي المستقيم. صاحب به اسان جا آهن. انڌا ملا. اهل بيت به اسان جا آهن ته صحابه به اسان جا آهن. صحابه جو شان ٻڌڻو اٿئي ته مون کان ٻڌ اچ مان تنهنجا ڪن کولي توکي ٻڌايان. سهڻو صديق به اسان جو آ، فاروق به اسان جو آ، عثمان به اسان جو آ، سهڻو علي به اسان جو آ، سرڪار جا تمام صحابه به اسان جا آهن. اگر توکي صحابه جو شان ٻڌڻو آ ته اچ ته مان تنهنجا ڪن کولي توکي ٻڌايان. تون چئين ٿو ته اسان رافضي ٿي وياسين، دلا، لعنتي، الزام ٿو لڳائي، پنهنجي زبان کي بند ڪر. هي سڀ صحابه جو رنگ آ نه، هي سڀ صحابه جي سيرت آ نه، هي سڀ سرڪار جي سيرت آ نه، هي سڀ سهڻي صديق، فاروق، عثمان، علي جي تمام سرڪار جي اهل بيت اطهار جي سيرت آ نه. تون چئي ٿو اسان صحابه کان پري آهيون، صحابه کان پري تون آن لعنتي. روايت آهي روايت آهي ابن مسعود کان بيان ڪن ٿا جيڪو سڌي رستي جيڪو سڌي رستي تي هلڻ چاهي ٿو ٻڌو ٻڌو جيڪو سڌي رستي تي هلڻ چاهي ٿو اهو اڳين بزرگن اڳين بزرگن جي رستي تي هلي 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 اهو اڳين بزرگن جي رستي تي هلي اهي بزرگ اهي بزرگ فتنن کان امن ۾ هيا اهي بزرگ رسول الله صلي الله عليه وسلم جن جا صحابه ڪرام آهن. سبحان الله. ٻڌو صحابه جو شان. تون الزام ٿو هڻين صحابه کان پري آهين. تنهنجي الزام اسان تي ڪو فرق نه پوندو. تون پاڻ کٽل آن. تون پاڻ کٽل آن، تون پاڻ ٻڏيل آن. تريل آهيون ته اسان حسيني آهيون. تريل آهي اهو تريل آهي جيڪو مرشد جي عقيدي تي هلي ٿو. سبحان الله. ابن عباس بيان ڪن ٿا، ابن مسعود بيان ڪن ٿا، اهي بزرگ رسول الله صلي الله عليه وسلم جن جا صحابه ڪرام آهن، سبحان الله ته چئو. سبحان الله. اهي ڪير آهن جو صديق اڪبر آهن، اهي ڪير آهن جو فاروق اعظم آهن، اهي ڪير آهن عثمان ذي النورين آهن، اهي ڪير آهن جو مولا علي مشڪل ڪشا آهن، اهي ڪير آهن سرڪار جا تمام صحابه آهن، اهي ڪير آهن امام حسن سائين آهن، اهي ڪير آهن جو امام حسين سائين آهن، اهي ڪير آهن چئو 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 ڪربلا وارا آهن. سبحان الله سبحان الله. ابن مسعود بيان ڪن ٿا، جيڪي هن امت ۾ بهترين دل جا نيڪ علم ۾ گهرا سبحان الله ۽ تڪلف ۾ گهٽ يعني ايمان ۾ مضبوط هئا. سبحان الله. الله تعالي انهن کي پنهنجي نبي جي صحبت ۽ پنهنجي نبي جي دين کي قائم ڪرڻ جي لاء چونڊيو. سبحان الله چوندا هلو. سبحان الله سبحان الله سبحان الله. ۽ انهن جي فضيلت انهن جي شان کي مڃيو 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 مڃيو. ۽ انهن جي نقش قدم تي هلو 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 ۽ انهن جي اخلاق ۽ سيرت کي مضبوطي سان پڪڙيو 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 سبحان الله سبحان الله. اهي ئي هدايت وارا هئا، اهي ئي سڌي رستي تي هئا، اهي ئي صراط مستقيم تي هئا. هاڻي صراط مستقيم يعني جيڪو سڌي رستي تي هلڻ چاهي ٿو. ان حديث جيڪي مان بيان ڪيم، صحابه سرڪار، صحابه ڪرام، سرڪار جا اهل بيت اطهار تائين ڪير پهچائي؟ سرڪار تائين، سرڪار جي صحابه ڪرام تائين، سرڪار جي اهل بيت اطهار تائين پهچائيندو آ ته پنهنجو مرشد ڪامل پهچائيندو آ. ڪامل پهچائيندو آ. سبحان الله سبحان الله جي منهنجا سهڻا. سرڪار جي سچي محبت، سرڪار جي سيرت تي صحيح صحيح عمل ڪرڻ سيکاريندو آهي ته پنهنجو مرشد ڪامل اڪمل سيکاريندو آهي. صراط مستقيم تي صحيح صحيح هلائيندو آهي ته پنهنجو ڪامل اڪمل مرشد هلائيندو آهي. سبحان الله سبحان الله. سرڪار جي ٻي حديث سرڪار فرمائن ٿا بيان ڪيان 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 عن انس قال قال رسول الله صلي الله عليه وسلم. اڪثروا اڪثروا من المعارف اڪثروا من المعارف من المؤمنين فإن لڪل مؤمن شفاعة عند الله يوم القيامة. سبحان الله سبحان الله سبحان الله. روايت آهي حضرت انس کان رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو مؤمنن الله جي پيارن سان الله جي ڪامل ولين سان سٺي طرح سان واسطو رکو. سرڪار جو فرمان آ، سرڪار فرمائن ٿا، مؤمنن، ڪامل مؤمنن، الله جي پيارن، منهنجي پيارن، يعني الله جي نيڪ ٻانهن، مقبول ٻانهن، الله وارن سان سٺي طرح سان واسطو رکو. سرڪار جو فرمان آ، ڇو جو، سرڪار فرمائن ٿا، ڇو جو مؤمن، مؤمن، الله وارا، الله جا ڪامل، اڪمل ولي، قيامت جي ڏينهن الله جي عطا سان شفاعت ڪندا. سبحان الله سبحان الله واه واه سبحان الله. اسان جو بنياد مضبوط آهي. اسان جو بنياد مضبوط آهي الحمدلله اسان جي اسان کي سرڪار جي هر فرمان تي صحيح عمل آهي اهو به الله تعالي جو ڪرم آ جو اهڙو ڪامل اڪمل مرشد عطا فرمايو. سبحان الله سبحان الله در در تي وڃڻ جي ضرورت آهي ئي نه. سرڪار ڇا فرمايو، الله وارا قيامت جي ڏينهن الله جي عطا سان شفاعت ڪندا، يعني الله جي عطا سان الله وارا ڪامل مؤمن، ڪامل اڪمل مؤمن، الله وارا الله جا ڪامل اڪمل ولي مؤمنن جي شفاعت ڪندا، الله جي ڪرم الله جي الله وارا الله جي ڪرم الله جي مهرباني جو ذريعو آهن، الله جا پيارا ٻانها، الله جا مقبول ٻانها، الله وارن جي صحبت، الله وارن جي صحبت، تربيت، رهنمائي سان هي جهان به آباد ٿيندو. الحمدلله اسان جو هي جهان به آباد آهي ته آخرت به آباد آهي. بيشڪ بيشڪ. ۽ انهن جي جيڪي آزمائن، اسان کي ته آزمائڻ جي ضرورت ئي ناهي، اسان جو ڪامل اڪمل مرشد آهي، عقيدو مضبوط آهي ته مرشد ڪامل جي نظر سان اسان جي هيء دنيا به آباد آهي ته قبر به آباد آهي ته آخرت به آباد آهي. آباد سبحان الله سبحان الله بيشڪ. سرڪار جو فرمان آ بيان ڪيان عن ابي سلمة عن النبي صلي الله عليه وسلم سئل عن الامر يحدث ليس في ڪتاب في ڪتاب ولا سنة فقال ينظر فيه العابدون من المؤمنين. سبحان الله سبحان الله سبحان الله. روايت آهي ابو سلمه کان نبي ڪريم صلي الله عليه وسلم جن کان ان معاملي جي باري ۾ پڇيو ويو، سرڪار جي خدمت ۾ عرض ڪيو ويو، ڇا عرض ڪيو ويو، يا رسول الله صلي الله عليه وسلم جنهن جو ڪتاب قرآن مجيد ۽ سنت يعني احاديث طيبه مان ڪا رهنمائي نه ملي ته ڇا ڪيون؟ سرڪار فرمايو، ٻڌو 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 ٻڌو، سرڪار فرمايو، ان معاملي ۾ پرهيزگار مؤمن. يعني اولياء الله، اولياء ڪاملين، صادقين، الله جا ڪامل ولي، غور فڪر ڪر. سبحان الله. ان معاملي کي حل فرمائن، يعني ڪوئي مسئلو سمجهه ۾ نه اچي ته الله وارن جي طرف اچو، الله وارن کان پڇو. الرحمٰن الرحمٰن فاسأل به خبيرا. الله تعالي پاڻ فرمايو. سرڪار ڇا فرمايو؟ ڪنهن معاملي ۾ پريشان ٿيو، قرآن حديث مان ڪا رهنمائي نه ملي ته ڪنهن وٽ اچو، الله جي ڪامل ولين، الله جي نيڪ ٻانهن ۽ الله جي مقبول ٻانهن وٽ اچو، يعني پنهنجي مرشد ڪامل کان پڇو. سرڪار جو ٻيو هڪڙو فرمان آ، بيان ڪيان. ڇا عرض ڪيان؟ هي جيڪو دل، هي دل سرڪار جي عشق جو مرڪز آ. ملان ته الزام هڻندو، اها اسان جي ڪاميابي جي نشاني آ. هي دل سرڪار جي عشق جو مرڪز آ. هڪ هٿ اسان جو سرڪار جي اهل بيت اطهار جي دامن ۾ آ. ويطهرڪم تطهيرا. هڪ هٿ اسان جو پنجتن پاڪ جي دامن ۾ آهي ته ٻيو هٿ اسان جو صحابه ڪرام جي دامن ۾ آهي. اسان جو ٻيڙو پار آ. عن ابي هريره وابي خلاد ان رسول الله صلى الله عليه وسلم قال اذا رايتم العبد. سرڪار پاڻ الله جي ڪامل ولين، الله جي مقبول ٻانهن جو پاڻ شان ۽ نشانيون بيان فرمائي رهيا آهن. عن ابي هريره وابي خلاد ان رسول الله صلى الله عليه وسلم قال اذا رايتم العبد يعطى زهدا في الدنيا وقلة منطق فاقتربوا منه فانه يلقى الحكمة. روايت آهي ابو هريره ۽ ابو خلاد کان رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو، جڏهن توهان الله جي ڪامل ٻانهي، الله جي مقبول ٻانهي کي ڏسو ته، اها نشاني، ذرا غور سان ٻڌو، اها نشاني، اها خوبي به الله تعالي اسان جي ڪامل اڪمل مرشد ۾ رکي آهي. اها خوبي به الله تعالي، سرڪار بيان فرمائي رهيا آهن، سرڪار بيان فرمائن ٿا، اها خوبي به الله تعالي رکي آهي، اسان جي ڪامل اڪمل مرشد ۾ رکي آهي. سرڪار فرمائي رهيا آهن، جڏهن توهان الله جي ڪامل ٻانهي کي ڏسو ته ان الله جي ڪامل مقبول ٻانهي کي دنيا کان بي رغبت ۽ گهٽ ڳالهائڻ جهڙيون نعمتون عطا فرمايون ويون آهن. عطا فرمايون ويون آهن ته عطا فرمايو جڏهن ان کي ان ۾ اهي نعمتون ڏسو ته ان کان قرب حاصل ڪيو. ان کان سرڪار ڇا فرمايو؟ ان کان قرب حاصل ڪيو، ان جي صحبت ڪيو. سرڪار ڇا فرمايو؟ ان کان قرب حاصل ڪيو، يعني ان جي صحبت اختيار ڪيو، ان جي صحبت اختيار ڪري ان کان فيض حاصل ڪيو. فانه يلقي الحڪمة سرڪار فرمايو، ان کي حڪمت ڏني وئي آهي، ان کي ڇا ڏني وئي آهي؟ ان کي حڪمت ڏني وئي آهي، يعني ان الله جي ڪامل ولي کان هر وقت، هر وقت الله جي ذڪر ۽ سرڪار جي محبت جا درس ملندا آهن. ان الله جي ڪامل ان الله جي ڪامل جي فيض مهرباني سان دنيا و آخرت آباد ٿيندي آهي. جڏهن توهان درگاهه حسين آباد ۾ ايندا الله جي ذڪر ۽ سرڪار جي محبت جا درس پاڻ ڪريم ڏيندا آهن، مرشد ڪريم ڏيندا آهن، خالي جهولين کي ڀريندا آهن، خالي جهولين کي ڀريندا آهن، سرڪار جي الله جي محبت ۽ سرڪار جي عشق سان اسان جي سينن کي ڀريندا آهن، چئو ڀريندا ڀريندا هتي جيڪو خالي ايندو آ ڀرجي پوء موٽندو آ. سبحان الله سبحان الله حق حق حق. اهدنا الصراط المستقيم اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم يا الله توهان به چئو يا الله جي ڪامل ولي جي دربار آ هتي دعا قبول ٿيندي ٿيندي آ چئو يا الله باآواز بلند چئو هٿن کي پنچم بڻايو دعا جي لاء چئو يا الله يا الله يا الله اسان کي سڌي رستي تي هلا يا الله يا الله اسان کي سڌي رستي تي هلا سڌو رستو سڀ چئو سڌو رستو انهن جو جن تي تنهنجا انعام آهن. صراط اولياء صراط اولياء يعني اولياء الله جي نشاني سرڪار پاڻ بيان فرمائي. اولياء الله اهي هوندا آهن جيڪي دنيا کان بلڪل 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 الڳ هوندا پري هوندا انهن ۾ گهٽ ڳالهائڻ هوندو آهي. صرف ڳالهه هوندي آ ته الله ۽ الله جي حبيب جي ڳالهه. ته سرڪار اولياء الله، الله جي ڪامل ولين جي نشاني بيان فرمائي رهيا آهن. الله جي ڪامل ولين جي خوبي بيان فرمائي رهيا آهن. سرڪار فرمائن ٿا، سرڪار فرمائن ٿا، عن عبدالله بن مسعود قال قال رسول الله صلي الله عليه وسلم. دنيا وارا ٻڌو سرڪار جو فرمان. قال رسول الله صلي الله عليه وسلم ان ان من الناس مفاتيح لذڪر الله اذا ذڪر الله. سبحان الله سبحان الله. روايت آهي عبدالله بن مسعود کان رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو يقيناً بعض ماڻهن مان الله جا ڪامل اڪمل ولي گهڻا پر اسان جي اکين ڏٺو آهي. اسان جي اکين ڏٺي ڳالهه ڪنن ٻڌي ڳالهه کان بهتر آ اکين ڏٺي ڳالهه. اسان جي اکين ڏٺو آهي. جن ڪي هر هر ادا سنت مصطفيٰ ايسي پير طريقت ڪي لاکو سلام اسان جي اکين ڏٺو آهي ته. پنهنجو ڪامل اڪمل مرشد حسين قمبر وارو ڏٺو آهي. سرڪار فرمايو، يقيناً بعض ماڻهن مان الله جا ڪامل ولي الله جي ذڪر جون ڪنجون چاٻيون آهن. سبحان الله. ۽ انهن الله جي ڪامل ولين کي پنهنجي مرشد جو تصور انهن الله جي ڪامل ولين کي ڏسڻ سان الله ياد ايندو آهي. اها خوبي به الله تعالي اسان جي ڪامل اڪمل مرشد ۾ رکي آهي. مرشد فريد جي آمد آهي زوردار نعري جو جواب. نعري تڪبير نعري رسالت نعري تحقيق نعري حيدري مرشد حسين رهبر حسين. الله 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 مرشد تجهي سلامن تان گهور بچا سبحان الله سبحان الله سبحان الله سبحان. سبحان الله جماعت سڳوري جلدي جلدي ويهي رهو حڪم آهي جلدي ويهي رهو جلدي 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 حضرت سائين صاحبزادن جو بيان جاري آهي ويهي رهو سڀ ويهي رهو جلدي جلدي ويهي رهو ويهي رهو ويهي رهو. سڀ ويهي رهو ويهي رهو ويهي رهو جلدي ويهي رهو ويهي رهو ويهي رهو ويهي رهو. الله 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 سبحان الله. يعني سرڪار ڇا فرمايو؟ الله جو ڪامل اڪمل ولي اهو آهي جنهن جي ڏسڻ سان جنهن جي ڏسڻ سان الله ياد ايندو آهي. يعني الله جي معرفت الله جي ڪامل ولين کان ملندي آهي، ائين الله وارن کان بنا الله وارن کان بنا الله تائين نٿو پهچي سگهي، جيسيتائين ڪنهن الله جي ڪامل ولي سان واسطو رکندو تيسيتائين فنا في الرسول جو مقام نه ملندو. جڏهن الله جي ڪامل اڪمل ولي پنهنجي مرشد سان سچي محبت رکي پنهنجي ڪامل مرشد ۾ فنا ٿيندو ته پوء ان کي فنا في الرسول جو مقام ملندو پوء هو فنا في الله جو درجو حاصل ٿيندو. اهي سڀ مهربانيون ڪرم سڀ مهربانيون آهن ته پنهنجي ڪامل اڪمل مرشد جي صدقي سان ئي آهن. اهي سڀ ڪرم ٿيندا آهن ته پنهنجي مرشد جي صدقي سان ٿيندا آهن. سبحان الله. جهڙي طرح الله تعالي فرمائي ٿو، افمن شرح الله صدره للاسلام فهو علي نور من ربه. الله تعالي فرمائي ٿو، الله تعالي ان شخص جو سينو اسلام جي لاء کولي ڇڏيندو آهي ته اهو پنهنجي رب جي عطا ڪيل نور تي فائز هوندو آهي. يعني ان جو سينو الله جي نور سان ڀريل هوندو آهي. يعني الله جي معرفت وارو نور جنهن مؤمن جي سيني ۾ داخل ٿيندو آهي ته اهو صراط مستقيم تي استقامت سان هلندو آهي ته ان تي ئي ڪرم ٿيندو آهي ۽ پنهنجي ڪامل و اڪمل مرشد جي تربيت رهنمائي سان ئي شيطان جي شر کان حفاظت ۾ اچي ويندو آهي. پنهنجو ڪامل اڪمل مرشد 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 پنهنجو ڪامل اڪمل مرشد مرشد جڏهن دل تي نظر ڦيرائيندو آهي ته ان جي دل ۾ الله تعالي جي معرفت وارو نور پيدا ٿيندو آهي. سبحان الله سبحان الله. ۽ ان جو سينو نور بڻجي ويندو آهي. الله تعالي جهڙي طرح فرمائي ٿو، وجوه يومئذ مستفرة ضاحڪة مستبشرة. الله تعالي فرمائي ٿو، قيامت جي ڏينهن. قيامت جي ڏينهن ڪيترا چهرا قيامت جي ڏينهن ڪيترا چهرا ايمان جي نور سان چمڪندا رهندا، مسڪرائيندي خوشي ۾ ٻهڪندي. يعني الله جي ڪامل ولين جي صحبت، تربيت، رهنمائي سان ايمان وارن جا چهرا هتي به روشن آهن ته قيامت ۾ به اهي ايمان وارا خوشيء ۾ مسڪرائيندا رهندا. سرڪار فرمائن ٿا، عن انس قال، قال رسول الله صلي الله عليه وسلم، ان لله عبادا يعرفون الناس بالتبسم. روايت آهي حضرت انس کان، رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو، الله جا ڪي ڪامل ٻانها، الله جا ڪي مقبول ٻانها اهڙا به آهن جيڪي ماڻهن جي ظاهر ظاهرو ظاهرو باطن کي الله تعالي جي عطا سان الله جي عطا ڪيل فهم فهم فراست سان ڄاڻيندا آهن. يعني الله جا ڪامل اڪمل ولي الله جي عطا سان گنهگارن تي نظر ڪرم ڦيرائيندا آهن ته گنهگارن جون تقديرون بدلجي وينديون آهن. الله وارن جي نظر سان الله وارن جي نظر سان شريعت مطهره سنت مطهره تي صحيح صحيح عمل پيدا ٿيندو آهي. الله جي عطا سان الله جا ڪامل ولي الله جي عطا سان الله جا ڪامل اڪمل ولي پنهنجا مرشد ڪامل جڏهن پنهنجي مريد تي نظر ڦيرائيندا آهن. پنهنجي جڏهن مريد تي نظر ڦيرائيندا آهن، الحمدلله مريد ته مريد آهن پر مرشدن ڪريمن جو ايڏو الله تعالي شان بلند فرمايو آهي، پنهنجا ته پنهنجا آهن پر جڏهن پرايا به ايندا آهن ته خدا جو قسم آ هتان فيضياب ٿي ويندا آهن. سبحان الله سبحان الله بيشڪ بيشڪ. پڇار ڪيم پنهنجا ته پنهنجا آهن پر پرايا به هتان جهوليون ڀري پوء موٽندا آهن. الحمدلله اهو شان اها خوبي الله تعالي رکي آهي ته اسان جي ڪامل اڪمل مرشد قمبر واري ۾ رکي آهي. سبحان الله. بس مان هاڻي اهو خطاب نوراني خطاب آهي نه نوراني ڇا عرض ڪيم نوراني خطاب. اعليٰ حضرت جو ته هي عقيدو آ. يا رسول الله توهان به نور يا رسول الله توهان به نور آهيو اما سيده طيبه به نور آهن مولا علي به نور آهن حسنين ڪريمين به نور آهن يا رسول الله اعليٰ حضرت جو هي عقيدو آهي تيري نسل پاڪ ۾ هي بچا بچا نور ڪا تو هي عين نور يا رسول الله تيرا سب گهرانا نور ڪا. پوء اهو چوڻو پوندو، جن ڪي هر هر ادا سنت مصطفيٰ ايسي پير طريقت پي لاکون سلام پوء اسان جي مرشدن ڪريمن تي جڏهن نظر پئي ٿي، جڏهن ديد چهري تي پئي ٿي ته اهو نور اسان جي دلين تي پهچي ٿو، ان نور جون لاٽون اسان جي دلين تي پهچن ٿيون. آهي نه ائين؟ پنهنجا ته پنهنجا آهن پر پراين جي به جڏهن نظر پوندي آ انهن کي خبر ئي ناهي هوندي. دنيا چوندي آ ته قمبر واري جي ڪرامت ٻڌايو. مان دنيا وارن کي چوندو آ ڪرامت ٻڌائڻ جي ضرورت ناهي، ڪرامت ڏسڻي اٿو ته مرشد حسين قمبر واري کي ڏسو، جيڪي اعتراض ڪندا آهن ڪرامت ٻڌڻ ڏسڻ چاهيندا آهن، جڏهن قمبر واري اسان جي ڪامل اڪمل مرشد جي چهري تي نظر پوندي آ ته از خود دل مان هي آواز نڪرندو آ الله هو الله هو الله هو الله هو الله هو. پڇي جهيڙ وي ميان. هٿن کي ته لهرايو. پڇي جهيڙ وي ميان. پهلي ميڏي مرشد the صورت ويک ته سهي. ميڏا مرشد. اها خوبي به الله تعاليٰ رکي آهي ته اسان جي ڪامل اڪمل مرشد ۾ رکي آهي. ڪوئي عاشق ٿو فرمائي، ڪوئي شاعر ٿو فرمائي، پڇي جهيڙ وي ميان، پهلي ميڏي مرشد the صورت ويک ته سهي، ميڏا مرشد کسيندا اي، رجهائيندا اي، لکيان دا دليان، تون اک the دل. کس ته سهي. آخري ڳالهه خدمت جي ڏيوالي شاعر ٿو فرمائي، عاشق ٿو فرمائي، مرشد ميڏا، مرشد ميڏا. اها خوبي به الله تعاليٰ رکي آهي ته اسان جي ڪامل اڪمل مرشد ۾ رکي آهي. عاشق ٿو فرمائي، ڪوئي شاعر ٿو فرمائي، مرشد ميڏا وسدا اي هر جا. مرشد ميڏا وسدا اي هر جا. تون اڪ جا وس ته سهي. تو ۾ اها طاقت ئي ناهي ته جاٿي ڪاٿي پهچي سگهين، پر هن فقيرن کان پڇو، هن صحيح عقيدي وارن، صحيح محبت وارن، عشق وارن، اهل ذڪر وارن کان پڇو، جنهن جنهن تي ظاهر ۾ مرشدن ڪريمن جو ڪرم نه ٿيندو آ ته خدا جو قسم خواب ۾ وڃي تشريف وٺي وڃي پنهنجي غلامن وٽ پهچندا آهن. مرشد ميڏا باواز بلند ته چئو سبحان الله مان چوان مرشد ميڏا توهان چئو سبحان الله مرشد ميڏا وسدا آهي هر جاء چئو سبحان الله اها سڀ الله جي عطا آهي مرشد ميڏا وسدا آهي هر جاء تون هڪ جاء. ڏسوس ته سهي. اهو ڪامل اڪمل مرشد آهي. مفتي صاحب عبدالخالق کي جڏهن تڪليف ٿي آ. مفتي صاحب عبدالخالق رحمة الله عليه جن کي جڏهن تڪليف ٿي آ ته مفتي صاحب سمجهو منهنجو هاڻي آخري ٽيم آ. مفتي صاحب ڪمري ۾ اڪيلا هيا، پريشان ٿيا، بس اتي سوچئون هاڻي سڏيان ته پنهنجي ڪامل اڪمل مرشد کي سڏيان. جڏهن مفتي صاحب پنهنجي ڪامل اڪمل مرشد، اسان ۽ توهان جي ڪامل اڪمل مرشد کي مفتي عبدالخالق صاحب سڏيو ته مرشد ڪريم الله جي عطا سان خضدار بلوچستان پهچي ويا، نظر پهچي وئي، مفتي صاحب جي ڪنن تي هي آواز پهتو ته مفتي صاحب پريشان نه ٿي تون نه مرندين. سبحان الله سبحان الله. اتقوا فراست المومن اتقوا فراست المومن فانه ينظر بنور الله سرڪار فرمايو مومن جي ايمان واري جي الله جي ڪامل اڪمل ولي جي فراست کان ڊڄو اهو ڏسندو آهي ته الله جي نور سان ڏسندو آهي. جڏهن الله جو ڪامل ولي سرڪار جو فرمان آ اهو ڏسندو آهي ته الله جي نور سان ڏسندو آهي ته نسبت وارا فقير اهل ذڪر وارا فقير مان اهو ئي عرض ڪندم سچي عقيدي سان سچي محبت سان سڏڻ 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 پڪارڻ اسان ۽ توهان جو ڪم آهي ته پهچڻ الله جي عطا سان اسان ۽ توهان جي ڪامل اڪمل مرشد جو ڪم آهي. سبحان الله سبحان الله سبحان الله. چار ڪيم نوراني خطاب روحاني خطاب ايماني خطاب ايماني خطاب جڏهن ڪوئي دنيا جو ليڊر ڪنهن ميدان ۾ ايندو آ ته ان جا ماڻهو ماڻهن کي پئسا ڏئي بابا فلاڻو اسان جو ليڊر ٿو اچي هتي جڏهن پهچي ته نعرن جي گونجار نعرن جون گونجون هجن هو ته هڪڙو دنيا جو ليڊر آ آيو ويو آيا ويا اي اهي سرڪار جي نظرن جا نوازيل ليڊر هنن جي حڪومت هنن جي حڪومت هتي به آهي. ته قبر ۾ به هوندي ته حشر جي ميدان ۾ به هوندي. جڏهن سرڪار جي نظرن جو نوازيل ليڊر مولا علي جي نظرن جو نوازيل ليڊر جڏهن ميدان ۾ اچي ته حسيني تون خاموش نه ٿي. تون خاموش نه ٿي، نعري تڪبير الله اڪبر جي صدا پوري باطل کي هلائي ڇڏ، نعري تڪبير، نعري تڪبير، نعري تڪبير، نعري تڪبير، نعري رسالت، نعري رسالت، نعري تحقيق، نعري تحقيق، نعري حيدري، نعري حيدري، نعري حيدري، مرشد حسين، مرشد حسين، رهبر حسين، رهبر حسين. منهنجي دل ٿي چوي حيدر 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 هي صحابه ڪرام جو عقيدو ٿو بيان ڪيان صحابه ڪرام جو عقيدو ٿو بيان ڪيان صحابه ڪرام جو متفق فيصلو هيو ته منافق کي مولا علي جي ذڪر سان اسان سڃاڻيندا هئاسين ته پوء اسان جو به اهو عقيدو آهي حيدر.